ويعلمهم الڪتاب والحڪمة انهن کي ڪتاب ۽ حڪام به سيکاري. وان ڪانوا من قبل لفي ضلال مبين بيشڪ اهي پهريان کليل گمراهي ۾ ها. ان ۾ الله تعالي مؤمنن جي مٿان پنهنجو ٿورو ڄاڻائي عنوان ته ٻيو ڏنو پر موضوع محبوب عليه السلام جي آمد جو ذڪر ڪيو. زور سان سبحان الله چئو. الله تعالي فرمايو يا ايها النبي انا ارسلناک شاهدا ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا. اي غيب جي خبرون ڏيڻ وارا نبي! بيشڪ اسان تو محمد صلي الله عليه وسلم کي حاضر ۽ ناظر بڻائي موڪليو. محبوب صلي الله عليه وسلم کي الله تعالي فرمايو، محبوب! انا ارسلناک شاهدا، اسان شاهد معنيٰ حاضر ناظر بڻائي موڪليو، بشارت ڏيندڙ بڻائي موڪليو، ڊيڄاريندڙ بڻائي موڪليو. وداعيا الي الله باذنه وسراجا منيرا الله جي اذن حڪم سان الله جي طرف دعوت ڏيندڙ بڻائي موڪليو ۽ محبوب اسان تو محمد کي نور ڏيندڙ سج بڻائي موڪليو. هيڏي نهاريو چئو سبحان الله. عنوان مختلف هوندو پر موضوع مصطفيٰ جو ميلاد ۽ آمد جو ذڪر هوندو چئو سبحان الله. الله فرمايو محبوب اسان اي غيب جي خبرن ڏيڻ وارا نبي اسان توکي حاضر ناظر به بڻائي موڪليو، بشارت ڏيندڙ بڻائي موڪليو، ڊيڄاريندڙ بڻائي موڪليو، الله جي طرف داعي معنيٰ دعوت ڏيندڙ بڻائي موڪليو آ جو خدا جي طرف تون خلق کي دعوت ڏيندو. محبوب اسان توکي چمڪائيندڙ، روشن ڪندڙ، نور ڏيندڙ سج بڻائي موڪليو آ. اهڙو سج جو سائين جو سج اڀريو ته سڀ سج لڪي ويا. اعليٰ حضرت ڏاڍي سٺي ڳالهه ڪئي آ توهان به سٺي سبحان الله چئو ته ٻڌايانو ٿو. وڏي آواز سان سڀئي سبحان الله چئو. ته تو خورشيد ٿا ڪس زور پر ڪيا بڙھ ڪي نڪلا ٿا قمر. سمجهو ٿا نه سبحان الله چئو وڏي آواز سان سڀئي ڏاڍيان ڳالهايو چئو سبحان الله. خورشيد چئبو آهي سج کي جي سج به زور سان نڪتو ته مان به ڪا شيء آهيان هيڏي روشني آ منهنجي دنيا کي روشن ڪيو ويٺو آهيان. چنڊ به نڪرندو آ، خاص طرح سان چوڏهينء جي رات ٿئي ته پنهنجي چانڊاڻ جي مٿان چنڊ کي به مستي هوندي آ، چئو سبحان الله. چنڊ کي چانڊاڻ پنهنجيء تي مستي، سج کي پنهنجي روشنيء تي مستي. ڪيو مستي، حق اٿو ڪرڻ، ڇو ته واقعي توهان ۾ چانڊاڻ آهي، پر اعليٰ حضرت جو عقيدو ٻڌو، چئو سبحان الله. چي ٿو خورشيد سا ٿا ڪس زور پر ڪيا بڙڪ نڪلا ٿا قمر بي پرد جب ان ڪا رخ هوا يه ڀي نهين وو ڀي نهين. چئو سبحان الله. هاڻي سڀ پيا سج قيامت تائين اڀرن، سڀئي چنڊ به پيا اچن به، لهن به، اڀرن به. اعليٰ حضرت رحمة الله عليه فرمائي ٿو، جڏهن حضور عليه الصلوة والسلام پنهنجي چهري انور تان، محبوب عليه السلام پنهنجي رخ مبارڪ تان جڏهن پردو هٽايو ته نه ڪو سج نه ڪو چنڊ، پوء هر پاسي ڏي نور رسول الله جو آيو. اسان جي سنڌ جي هڪڙي وڏي عالم چيو آ چئو سبحان الله اسان جي اتر جو عالم حضرت مولانا عبدالغفور همايوني رحمت الله عليه چئو سبحان الله عرض ڪري ٿو حضور جي دربار ۾. تنهنجي جلوي جمال جي عشوه گري ڪيا ملڪ مطيع وسيع وري. ڏاڍيان ڏاڍيان سبحان الله چئو. سائين تنهنجي جلوي جمال جي عشوه گري ڪيا ملڪ مطيع وسيع وري ڇا جن ملائڪ حورا پري مستان هزارين مان رڳو تنهنجي زلف جي بند ڪمند وڌا زندان هزارين مان رڳو تنهنجي شاهي دستر خوان مٿي مهمان هزارين مان رڳو تنهنجي زلف جي بند. ڏاڏا سبحان الله چئو. عنوان مختلف هوندا، موضوع هڪڙو هوندو، عنوان آيت جو مٽ هوندو، تبديل هوندو، پر مقصد هڪڙو هوندو، ڪهڙو؟ ته مديني واري جي آمد جو ذڪر ڪرڻو آهي. ابا زور سان سبحان الله چئو. پوء توهان اسان به آمد مصطفيٰ جي ذڪر ۾ ويٺا آهيون، چئو سبحان الله. جي دل آباد ڪرڻي آ ته ذڪر مصطفيٰ جو ڪر، گهر آباد ڪرڻو آ ته ميلاد مصطفيٰ جو ملهاء. طلبين جي گهر آباد ٿئي، محبوب جو ميلاد ڪر. ٿورا گهڻا ڪجهه ڏئي ڪڻا پنهنجي يار کي تون ياد ڪر. حضور جو ته ذڪر مبارڪ آهي ئي آهي، ان ۾ ته شڪ ئي ڪونهي، پر حضور جي امت جو ذڪر به مبارڪ آهي. ڏاڏيان سبحان الله چئو. هڪڙي ڳالهه سامهون آئي آهي، توهان کي ٻڌايان ٿو. علامه ابن ڪثير بدايه والنهايه ۾ لکيو آهي. ٻين عالمن به ان واقعي کي لکيو آهي. جڏهن تستر جو علائقو فتح ٿيو، غالباً حضرت ابو موسيٰ اشعري رضي الله تعالٰي عنه جي قيادت ۾، علائقو جڏهن فتح ٿيو ته اتان جو جيڪو بادشاهه هو، ان جي دربار ۾ گهڻو مال پيو هو. اهو مال جڏهن غنيمت جو مسلمان هٿ ڪيو ته ان ۾ هڪڙو تخت نظر آيو پيو هو اندر بادشاهه جي محل ۾. ان تخت تي هڪڙو جنازو آ، لاش آ، اهو پيو آ ۽ ان جي ڀرسان مصحف پيو آ، ڪتاب پيو آ. ڪتاب آهي جيڪو ان جي ڀرسان لاش جنازي جي ڀرسان آهي ۽ هيڏانهن لاش ائين سڌو لڳو پيو آهي تخت جي مٿان. اهو دور حڪومت آهي حضرت امير عمر جو چئو سبحان الله. انهن جي خلافت جو زمانو آهي. اهو جيڪو ڪتاب هو، مصحف هو، اهو کڻي حضرت عمر فاروق جي طرف موڪليو. سهين اسان کي لاش نظر آيو آهي، جنازو پيو آهي تخت جي مٿان ۽ وري جنازي سان گڏوگڏ هي ڪتاب به آهي، مصحف به آهي، ڪتاب پيو آهي. ٻولي اسان کي سمجهه ۾ ڪانه ٿي اچي. حضرت ابي بن ڪعب رضي الله تعالٰي عنه کي گهرايو حضرت سيدنا فاروق اعظم رضي الله تعالٰي عنه هن کي کول مصحف کي ۽ ان کي عربي ۾ ٽرانسليشن ڪر ترجمو ڪر تاڪه اسان سمجهون هن ۾ لکيل ڇا آهي. هن ان ٻوليء جنهن ۾ به لکيل هيو، ان مان ترجمو ڪري عربي ۾ ان کي آندو، حضرت عمر فاروق جي سامهون کڻي بيان بيان پيش ڪيو. ماڻهن حضرت ابي بن ڪعب کان پڇيو، ان ۾ ڇا لکيل هو؟ چي ان ڪتاب ۾ مصحف ۾ مديني واري جي امت جا احوال لکيل ها. سائين اهو ته ٿيا احوال لکيا پيا ها ڪتاب ۾. جيڪو تخت جي مٿان لاش هو، جنازو هو، اهو ڪنهن جو هيو؟ ڪنهن جو لاش جنازو هو جيڪو ان جاء تي پيل هو. اهو جنازو سوين سال پهريان الله جو نبي حضرت دانيال عليه السلام دنيا جي تخت تي هيو. وصال کان پهريان پهريان ان هڪ دعا گوئي گهري هئي جيڪا علامه ابن ڪثير البدايه والنهايه ۾ آندي آ ته نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو، حضرت دانيال عليه السلام پنهنجي وصال کان پهريان الله کي عرض ڪيو هو، مولا! منهنجي مون کي وصال ڏين ٿو، منهنجي وصال کان بعد ۾ منهنجي هڪ دعا آهي مولا قبول ڪجان ته منهنجو جيڪو لاش آ، جنازو آ، اهو زمين جي مٿان صحيح سلامت رهي، تنهنجو جيڪو آخري نبي ايندو، ان جي جيڪا امت ايندي، منهنجا مولا مان توکان دعا گهران ٿو ته تنهنجي آخري نبيء جي امت پنهنجي هٿن سان منهنجو لاش دفنائي. اها ٿي ڪري تدفين ڪري. پوء ڪيئي سوين سال گذري ويا. ان تخت جي مٿان حضرت دانيال عليه السلام جو جنازو مبارڪ پيل هيو، جنهن کي ڪجهه به ڪو نه ٿيو هيو. دوستو عزيزو مسلمان ڀائرو! الله جي نبين جا جسم مبارڪ ته هونئن ئي محفوظ هوندا هن، جو ته جيڪڏهن الله جي نبيء جو جسم اندر مزار جي اندر دفن به ٿي وڃي ته به مٽيء کي قوت ناهي يا طاقت ناهي جو الله جي نبيء جي جسم کي کائي سگهي. ڇو ته الله جو نبي زنده هوندو آ، مزار ۾ آ ته به زنده هوندو آ. حضرت دانيال عليه السلام سوين سال گذري ويا، ان جو جنازو مبارڪ ان تخت جي مٿان پيو آ ۽ ان جي تدفين وري نبي ڪريم عليه السلام جي امت جي هٿان ٿي. تقريباً 12 يا 13 مزارون هيون، 12 يا 13 مزارون هيون، انهن کوٽيون، کوٽڻ کان بعد ۾ هڪڙيء مزار ۾ حضرت دانيال عليه السلام جي ان جنازي مبارڪ کي لاهي زمين سڀئي مزارن جي برابر ڪري ڇڏيائون، ان جي ڪري ته ڪير به ڪڍڻ جي ڪوشش نه ڪري ۽ وري پڇيو ويو ته پوئتي تاريخ ۾ ڇا ٿيندو هو؟ چيائون ته جڏهن به ملڪ ۾ ڏڪر ايندو هو، سڪر جي ڪيفيت ڪانه هوندي هئي، ڏڪر هوندو هو، مينهن ڪونه وسندا ها، آبادي ڪانه ٿيندي هئي ته حضرت دانيال عليه السلام جي جنازي مبارڪ کي کڻي ٻاهر پٽ تي ميدان تي اڻيندا ها ته جيئن آسمان ۽ حضرت دانيال عليه السلام جي ان جنازي جي وچ ۾ ڪو به پردو حائل نه هجي، ڪو به پردو نه هجي، وچ تي رکي زمين آسمان جي هيٺان ماڻهو دعا گهرندا ها، جيڪڏهن ڏڪر هوندو ته الله جي نبيء جي وسيلي سان هر پاسي رحمتن جا مينهن وسيندا ها. مون عرض اهو ڪيو ته مديني واري جو ذڪر ته مبارڪ آهي ئي آهي، جيڪو اڳي دنيا ۾ هلندڙ هيو، پر حضور جي امت جو ذڪر به اهڙو مبارڪ هو جو حضرت دانيال عليه السلام به دعا پيو گهري ته مولا منهنجي جنازي مبارڪ کي ايس محفوظ فرمائجان جو ڪير به منهنجي جنازي تائين پهچي نه سگهي. ۽ محفوظ رهيا ۽ حضور جي امت اچي پنهنجي هٿن سان انهن کي تدفين انهن جي ڪئي. ظاهر آ الله جي نبيء جو الله جي نبيء جو جسم مبارڪ آ، الله جي نبيء جي ذات آ، ان کي حضور جي امت جي هٿن جي ضرورت نه هجڻ گهرجي ڇو ته الله جو نبي آ، پر نبي هجڻ جي باوجود به اها دعا گهري ويو، امت ضرور آ پر آهي رسول الله جي تنهنجي ڪري انهن جا هٿ مون کي نصيب ٿين. صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. الله تعالي فرمايو فلما جاءهم بالبينات جنهن جي بشارت اچڻ جي حضرت عيسيٰ عليه السلام به به ڏني، جڏهن اهو الله جو آخري نبي معجزا کڻي دنيا جي اندر تشريف فرما ٿيو، قالوا ماڻهن چيو هذا سحر مبين هي کليو جادو آ، معنيٰ نبي ڪريم صلي الله عليه وسلم جي معجزات کي مشرڪ ۽ ڪافر ائين چوڻ لڳا، جن کي الله توفيق ڏني، سائين جا معجزا ڏسندا ويا، ڪلمو ڀريندا مسلمان ٿيندا ويا. وڏي ۾ وڏو مڪي جي شهر ۾ حضور جو مخالف ڪٽو دشمن هو ابو جهل. هر جاء تي مخالفت ۾ اڳ ۾ سڀني کان اڳ ۾. عزيزو دوستو مسلمان ڀائرو! جڏهن همراهه جي دال ڪانه ڳري ته پنهنجي مدد جي لاء اوڙي پاڙي ۾ وري ٻين کي سڏڻ لڳو ته توهان به اچو ته مقابلو ڪيون. چي منهنجي دال ڪانه ٿي ڳري. مان گهڻئي وس ڪيو پر ڪجهه ڪونه ٿو ٿئي. عزيزو دوستو مسلمان ڀائرو هن جو يار هو يمن ۾ رهندو هو ان کي خط لکي ته هلي آ تون ته هاڻي گڏجي سڏجي ڪري پاڻ گڏجي ٿا مقابلو ڪيون. هن جو يمني يار به اچي پهتو. حال احوال کان واقف ٿيو، ڪر خبر هيء ڳالهه آ اسان جي مڪي ۾ ماڻهو پيدا ٿيو آ چوي ٿو مان الله جو نبي آهيان. گهڻئي رستي روڪڻ جي ڪوشش ڪئي آ. مون کان ڳالهه گهڻي آ، توکي مون گهرايو آ، مون کان وڌيڪ سمجهدار آن، ڏاهو آن، دانشمند آن، تون هل، ڪجهه هلي ان کان سوال ڪر، تون هلي منجهاء. چي ڪا ڳالهه ڪانهي، مان هلان ٿو، صرف ٽي سوال ڪندس، جيڪڏهن سچو نبي هوندو، منهنجي سوالن جا جواب ڏئي ويندو، پر جيڪڏهن سچو ڪونه هوندو، ڳالهه واضح ۽ ظاهر ٿي ويندي. ڪهڙا ان کان سوال ڪندين؟ چي پهرين نمبر تي مان ان کان هلي سوال اهو ڪندس، مون کي هو سڃاڻي ڪونه ٿو، مون سان ان جو ڪو به تعارف ٿيل ڪونهي. چي برابر توکي ڪونه سڃاڻندو آ. چي مان هلي ان کان پڇندس، مون کي ٻڌاء، منهنجو نالو ڇا آهي، مان ڪٿان کان آيو آهيان؟ ٻيو، چي ٻيو منهنجو سوال اهو آ، نبيء جي قوت، طاقت، پاور، اختيار رڳو زمين جي مٿان ڪونه هلندو آ، نبيء جو پاور آسمانن تي به هلندو آ، جيڪڏهن الله جو سچو نبي آ ته چنڊ کي هيٺ لاهي ڏيکاري ته پوء مان مڃان ته واقعي الله جو سچو نبي آ. ٻه سوال، ٽيون سوال ڪهڙو هلي ڪندين؟ چي ٽيون سوال مان اهو هلي ان کان ڪندس ته منهنجي نياڻي آ جيڪا منهنجي گهر ۾ بيمار پئي آ، اکين کان ڏسي ڪانه سگهندي آ، ڳالهائي زبان سان ڪانه سگهندي آ، ڪنن کان ٻڌي به ڪانه سگهندي آ، هلي گهمي ڪانه سگهندي آ، جيڪڏهن سچو نبي آ ته ان جي لاء دعا گهري ته الله ان کي شفا ڏئي ڇڏي. يمن مان آيو آ، مسلمان به ناهي، آهي به ڪافر، پر سمجهي پيو ته نبيء جي دعا رد ڪانه ٿيندي آ، الله قبول فرمائيندو آ. چئو سبحان الله. وڏي آواز سان چئو سبحان الله. ڇو؟ خدا ڪي رضا چاهتي هين دو عالم. ڀلي توهان ٿڪل سبحان الله چئو، مان تقرير پوري ڪري ويندس. ڏاڍا سبحان الله چئو. خدا ڪي رضا چاهتي هين دو عالم. خدا ڪي رضا چاهتي هين دو عالم خدا چاهتا هي رضاء محمد خدا چاهتا هي رضاء محمد. سبحان الله. سمجهي پيو ته نبيء جي دعا رد ڪانه ٿيندي آ. سچو نبي سچي ڳالهه ڪندو آ. جيڪا زبان مان ڳالهه ڪندو آ خدا پوري فرمائيندو آ. عزيزو دوستو مسلمان ڀائرو رات جو ٽيم آ. ابو جهل پنهنجي يمني ساٿيء سان گڏجي ڪري آيو. بيت الله شريف جي ڀرسان اهو صفا واري پاسي ۾. هيڏانهن صفا هيڏانهن مروه. صفا جي ٽڪري جي پاسي ۾ جبل ابو قبيس آ. ان جبل ابو قبيس وٽ نبي ڪريم صلي الله عليه وسلم موجود آهن. ابو جهل پنهنجي يمني يار سان گڏ آيو. حضور صلي الله عليه وسلم جي دربار ۾ عرض ڪري ٿو ته منهنجو هي ساٿي آ، آيو آ توهان سان ڪجهه سوال ڪرڻ چاهيندو. نبي ڪريم عليه السلام فرمايو مان موجود آهيان. پر پنهنجي ساٿيء سان ڳالهاء، ان کي ٻن ڳالهين مان هڪڙي ڳالهه جو اختيار ڏي، جيڪڏهن چاهي تنهنجو يار سوال ڪري، مان محمد ان کي جواب ٿو ڏيان، يا پنهنجي يار کي چئو ته چپ رهي، جيڪو سوچي آيو آ سوال به ٻڌايان ٿو ته جواب به ٻڌايان ٿو. ابو جهل جو يمني يار ٿو چوي ته سائين جيڪڏهن منهنجا سوال جيڪي مان سوچي آيو آهيان اهي سوال به توهان ٻڌايو جواب به توهان ٻڌايو ته اهو توهان جي نبوت جي صداقت جو وڏو دليل هوندو. ملن کي آ حضور جي علم غيب تي اعتراض پر هنن کي اها خبر ناهي ته علم غيب مديني واري جي نبوت جي سچائي جو وڏو دليل هوندو آهي. الله پنهنجي نبين کي غيب جو علم عطا فرمائيندو آ. خدا جو پنهنجو ذاتي علم آ. نبي وٽ الله جو عطا ٿيل علم آ جنهن جو انڪار الله جي قرآن جو انڪار آ پر اهو موضوع مختلف آ مان اوڏانهن نٿو وڃان. نبي ڪريم عليه السلام فرمايو، تون پنهنجي يار کي اختيار ڏي. هن به اها ڳالهه قبول ڪئي، سائين جي مان کي اها ڳالهه پسند آ، جيڪڏهن اها ڳالهه توهان ٻڌائي، سوال به توهان ٻڌايو، جواب به توهان ٻڌايو ته اهو توهان جي سچي هجڻ جو وڏو طريقو آهي. حضور فرمايو، پوء ٻڌ پهريون سوال جيڪو سوچي آيو آن. ابو جهل کي ٻڌايو هئي ته پهريون مان سوال اهو هلي ڪندوسانس ته مون کي سڃاڻندو ڪونهي ڪو، مان هلي ان کان پڇندس منهنجو نالو ڇاهي، مان ڪٿان کان آيو آهيان. اهو سوال آ تنهنجو؟ چيسين برابر اهو ئي سوال آ. پهرين نمبر تي اهو سوال آ. آمنه جي لال فرمايو، سوال ٻڌ ئي هاڻي جواب ٻڌ. تنهنجو نالو حبيب آ، رهاڪو يمن جو آ، پاڻ ڪو نه آيو آ، توکي منهنجي مقابلي جي لاء ابو جهل گهرايو آ. پهريون سوال به اچي ويو، جواب به اچي وئي. حبيب يمنيء جي مناسبت تنهنجي منهنجي نبيء سان وڌڻ لڳي. چئو سبحان الله. ڇو ته پهريون سوال ئي اچي ويو، جواب به اچي ويو ته راهه رستو هڪڙو پيدا ٿي پيو، مناسبت جو در کلي پيو. ابو جهل سسندو پيو وڃي، چي. ڪم مون وارو سڄو لهي ويو. مون واري يار جو پهريون سوال به ٿي ويو، جواب به اچي ويو. هاڻي ٻيا سوال به نبي ڪريم ٻڌائي ويندو، جواب به ٻڌائي ويندو. مون وارو ته اڳي ئي ڪارو منهن آ رهندو، دانگي ابوجهل تي چڙهي ويندي. هاڻي اجهو ٿي ان جي مٿان دانگي چڙهيو. حضور فرمايو، ٻيو سوال تون دل ۾ اهو سوچي آيو آن. الله جي نبيء جو پاور رڳو زمين تي ڪونه هلندو آ، نبيء جو اختيار ته آسمانن تي به هلندو آ. جي الله جا سچا نبي آهيو، چنڊ اڀريو پيو آ، چنڊ کي لاهي ڏيکاريو. حضور فرمايو، ڪا ڳالهه ڪونهي، اهو سوال اٿئي، برابر سائين اهو ئي سوال آ. الله جي حبيب صلّي الله عليه وسلّم پنهنجي آڱر مبارڪ جو اشارو ڪيو، جبل ابو قبيس جي مٿان مديني وارا موجود آهن، دنيا ڏٺو چنڊ جا ٻه اڌ ٿيا، چنڊ جو هڪڙو اڌ جبل ابو قبيس جي هڪڙي پاسي کان وڃي ڪريو ته چنڊ جو ٻيو اڌ وري جبل ابو قبيس جي ٻئي پاسي وڃي ڪريو. جيسي جو ڪهه ديا ويسي وو هو گيا. ڏاڏيا ڏاڏيا سبحان الله چئو. جيسي جو ڪهه ديا ويسي وو هو گيا. جون هي انگلي اٺي چاند دو هو گيا. چنڊ ٻڌ ٿي ويو، ابو جهل سسي ويو، حبيب يمنيء جي مناسبت اڃا مصطفيٰ سان وڌي. الله جي حبيب صلي الله عليه وسلم فرمايو، حبيب ٻه سوال به اچي ويا، جواب به اچي ويا، هاڻي ٽيون سوال.